چند روز پہلے کراچی کے گرد و نواح میں سے، ہاکس بے جیسے شہر سے، جہاں پر نام نہاد لوگوں کے دنیا بھر کے کاروبار چلتے ہیں، وہاں کی سرزمین سے ایک قلم دوست اور ایک زبان دوست کو اٹھا لیا گیا۔ میں دادشاہ کی بہن سے درخواست کرتا ہوں کہ وہ آ کر اپنے خیالات کا اظہار کریں۔ انچو کہ شما سرپدے، منی براس دادشاہ را 11 اگست 2023 ءِ شپ ءِ 2 بجا مئے گسا چہ سی ٹی ڈی ءَ بیگواہ کرتگ۔ آئی ءَ چہ پد ہچ حال و احوال نیستیں۔ ما پولیس ءِ کرا ہم شتگیں، بلے پولیس ءَ مئے ایف I R درج نہ کرتگ۔ آ ہمے گوشگ ءَ کہ ما وتی ادارہانی خلاف ءَ ہچ وڑا ایف I R درج نہ کناں۔ و ما سی ٹی ڈی آفیس ءَ ہم شتگیں و سی ٹی ڈی گوشگ ءَ کہ ما مردم نہ برتگ، اگاں ما بہ براں ہوں ما اے گوشت نہ کناں کہ ما برتگ۔ بلے ما پولیس ءِ گوما و سرکار ءِ گوما ہمے اپیل کرتگ، اگاں دادشاہ گناہے کرتگ، آرا بیارے عدالت ءَ پیش بکنے، اگاں بے گناہے گڑا آرا یل بکنے۔ اے وڑا مردماں گار و بیگواہ مہ کنے۔ بلے دادشاہ ءِ کیس اولی کیس نہ ایں بلوچستان توکا۔ اے وڑیں ہزاراں کیس ہستاں۔ پیسرا ہوں بازیں چشیں گوہار بوتگاں، منی وڑیں کہ داتگاں، وتی براسانی عکسش دستا بوتگاں و انصافش لوٹتگ۔ بلے انگت اے ریاست ءَ کسرا انصاف نہ داتگ۔ بلے پدا ہم ما بار بار ریاست ءِ کرا ہمے اپیل کنگایاں، اگاں مئے مردماں چہ کسے ءَ گناہے کرتا، آرا عدالت ءَ بیارے پیش بکنے، اگاں بے گناہیاں گڑا آواں آجو بکنے۔ ایشی کہ بازیں مردم چست کنگا کسے را خبر نہ بوتا، کسے گواہ و شاہد بوت کن نہ بوتا، بلے داد ءِ بیگواہی ءَ منی پس ءِ دیما اے واقعہ بوتا۔ منی پس یک شاہدے کہ آئی ءِ زہگ لوگا چہ شپ ءِ 2 بجا واب بوتا کہ آئی آرتا پاد کرتا و برتا۔ بلے انگتاں سی ٹی ڈی اے گپ ءِ منگا تیار نہ ایں۔ آ وہداں اے گوشتگی کہ ہو ما سی ٹی ڈی والایاں، بلے مرچی کہ تو روئے آئی آفیس ءَ، آ ہچ وڑا اے گپ ءَ تیار نہ ایں۔ بلے ایشی کہ ما ہوں اے گپ ءَ زاناں کہ مئے مردم بے گناہاں، ما دیم پہ دیما رواں، سی ٹی ڈی بہ بیتیں یا کہ پولیس بہ بیتیں، آئی ءَ را اے گوشاں کہ اگاں مئے مردم ءَ گناہے کرتا، ما منگ ءَ تیار آں، انچو کہ تئی کرا پروف بہ بیت تو بیارے پیش بدارے۔ بلے آ پرچہ چیرکائی مردماں بارتیں؟ آ زانت کہ مردم بے گناہاں، پمشکا کئیتیں شپ ءِ نیما بارتیں و کسرا ہوں اے نہ گوشی کہ من کیاں و پرچہ برگا انت۔ ما صدقاں کہ مئے براس بہ بیتیں یا باقی بلوچ درستیں آ بے گناہاں، پمشکا ریاست کئیتیں شپ ءِ نیما مردماں آوار جنت و بیگواہ کنتیں و پدا آوانی ہچ وڑیں حال و احوالے نیاریتیں۔ ما درستیں عواما ہوں گوں دستبندی کناں کہ گرانیں ساہت تہنا یک لوگے ءَ نہ، یک بلوچے ءِ سرا نہ۔ اے درستیں بلوچستان ءِ واقعہ و بلوچستان ءَ چوشیں ہزاراں مردم ہستاں و ہزاراں لوگ ہستاں کہ اے واقعہ آوانی سرا آہتا و انگت بوگا انت۔ چو نہ انت کہ زی ئیں روچا دادشاہ را بیگواہ کرتا، مرچی ریاست خاموش انت۔ نہ، آ مرچی ءَ تک مردماں چست کنگ و گار و بیگواہ کنگا انت و زی ءَ تک ہوں گار و بیگواہ کرتگاں۔ بلے پدا ہوں انچو کہ سمی ءَ گوشت، مارا چنچو سال انت ما ریاست ءِ گوما اپیل کنگا آں، بلے ریاست مئے زبان ءَ سرپد بوگا نہ انت۔ ریاست ءَ نہ مارا انصاف داتا و نہ انصاف دئیگ ءِ حق ءَ انت۔ بلے پدا ہوں ما ریاست ءِ گوما اے دستبندی ءَ کناں، اگاں مئے براساں کسے ءَ گناہے کرتا، آرا شما بیارے عدالت ءَ پیش بکنے۔ اگاں بے گناہے، گڑا آرا رہا بکنے۔ منتوار۔ ما شمئے کلانی منتواراں، شما وہد کشتا و ادا اتکگے، مارا جوائن کرتگ۔ و بی وائی سی ءِ ما منتواراں کہ آئی ءَ چشیں اسٹیپ چست کرتگ کہ تانکہ ما وتی گپاں اودا ایر کرت بکناں۔